قرآن دا جلسہ ہے، دستار فضیلت دا جلسہ ہے۔ حضور قبلہ حافظ صاحب رحمۃ اللہ علیہ دے روح کوں خوش کرݨ واسطے جلسہ ہے۔ رب رسول ہی راضی تھی پووے، بزرگ شالا راضی تھی پووے۔ اور میں دلی دعا کرینا، جنہیں ٻچیں قرآن کوں حفظ کیتے، قرآن کوں یاد کیتے، انہیں کوں مبارک ہووے۔ تے جئیں استاد صاحب محنت کیتی ہے، الحمد دی الف کنے لا تے والناس دی سین تک سارا قرآن سینے وچ جئیں موائے، اللہ پاک ہوندے پڑھݨ پڑھاوݨ وچ شالا برکت عطا فرماوے۔ میرے کریم نبی فرمائے، العالم والمتعلم شریکان فی الاجر۔ میرا کریم مدنی فرمیندن، جیڑھا پڑھݨ والا ہے، جیڑھا پڑھاوݨ والا ہے، انہیں کوں اللہ پاک برابر دا ثواب ݙیسے، جیویں پڑھݨ والے کوں ثواب تھیندے، جیویں پڑھاوݨ والے کوں ثواب تھیندے۔ حضرت قبلہ تہاݙے سامݨے ہن، ساݙے علاقے دے مایہ ناز نوجوان خطیب، اصلاح گو خطیب، نڈر خطیب، بے باک خطیب، مجاہد اہل سنت، حضرت العلامہ مولانا قاری حبیب اللہ صاحب الحسنی دامت برکاتہم العالیہ، انہیں دا فرمان عالی شان تھئے، اور استاد القراء جناب قاری محمد صادق صاحب پاروی مد ظلہ العالی آپ نے حکم فرمائے کہ نوکر نیاز مند حاضر تھی ڳئے۔ میں کہ نویل نہیں آیا ٻیٹھا، نہ اݨ سونہاں نہ اݨ ڄاݨ، تساں میکوں ڄاݨدو، میں تہاکوں ڄاݨداں۔ صرف ایہ ہے جو رل مل تے ݙو چار منٹ ایوے پاکیں دا ذکر چا کروں، ساݙا ہاں ٹھر پووے۔ اے وڳڑی بݨ پووے، شالا قبر حشر ای سوہݨا تھی پووے۔ جیندا ہاں ٹھرے آکھو تاں چا سبحان اللہ۔ نہ تے اچے اچے آواز نال آکھو چا سبحان اللہ۔ میں ہݨ لمبڑ کیڑھی شے دی کرنی ہے؟ واللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جتنا غلام ٻیٹھن تھے، ہر بندے کوں علم ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، انی ترکت فیکم الثقلین۔ اے لفظ وی ہن حدیث دے۔ تے پھر حضرت اے ساݙے مطلب اے وݙے بھرا دے یار، ساݙے وݙے بھرا قبلہ قاری صاحب عبدالباعث صاحب ہوری اور سینئر فاضل خطیب ہن۔ اللہ تعالیٰ انہیں دا سایہ قائم رکھے۔ آمین دا کوئی جواب۔ انی تارک وی ہے، انی ترکت وی ہے۔ اے ݙوہائیں لفظ موجود ہن حدیث پاک وچ۔ نبی سئیں فرمائے، انی ترکت فیکم الثقلین، مشہور ترین حدیث ہے۔ ہر عالم، ہر خطیب، ہر واعظ، ہر مقرر اے پڑھدے۔ نبی سئیں فرمائے، ݙوں وزندار چیزاں، ݙوہائیں ثقلین ثقل کنے ہے، یعنی وزندار بھاری چیزاں ݙوہائیں چھوڑی وینداں۔ میݙا کریما، او کیڑھا وزندار ہن، جیندے ناں تساں فرمیندے پئے وے، میں اپݨے ونڄݨ دے بعد اوہے تہاکوں ݙتی وینداں۔ فرمائے، کتاب اللہ و عترتی، ہک اللہ دی کتاب ݙتی وینداں، ݙوجھا میں محمد اپݨی اولاد ݙتی وینداں۔ اچھا، انہیں کوں کیا کروں؟ فرمایا، تمسکوا، انہیں ݙوہائیں دا دامن نپ گھنو۔ ہک دا دامن ہک ہتھ، اے دامن ہک قرآن وچ ہووے، ٻیا محمد دی آل ہک ہتھ پاتا ہویا ہووے۔ میں نبی تہاکوں وعدہ پیا کرینا، اگر تساں دامن نپ گھدوہے تاں قرآن ہی تہاݙے کول ہوسے، نبی دی آل ہی تہاݙے کول ہوسے، ول ایندی گارنٹی اے ہے، لن تضلوا بعدی، میں محمد دے بعد کݙہیں تساں گمراہ کائنا تھی سڳسو۔ اے میری گارنٹی ہے۔ اچھا، ول، اچھا، انہیں ݙوہائیں دا دامن پکڑ گھنوں، ساکوں گمراہ کوئی نہیں کر سڳدا۔ ول اساں ملاقات کتھاں کریسوں؟ فرمایا، حتیٰ یرد علی الحوض، ول قیامت آلی ݙیہاڑ حوض کوثر دے اتے قرآن اتھائیں ہوسے، عربی دا خاندان اتھائیں ہوسے۔ ہݨ بات تے توجہ ہے، توجہ ہے تیری۔ ایندے وچ ہک اشکال کھڑے تھیا۔ ہݨ اساں اے تاں من گھدے سے، عربی دا پاک خاندان، اوندے دامن اچ ہی ہتھ ہووے، سوہݨا قرآن ہووے، ایندے دامن اچ ہی ہتھ ہووے۔ ہݨ آپ ٻچے نوے۔ ابا، باجی، باجی، ہݨ میں تے اتنا کر گھنٹے وعظ نہیں کرنا۔ باجی تیری اکھ نال اکھ ہووے، چس نال چس ہووے، مزہ ہے یاری لاوݨ دا، جو دل وچ مل تے ہک ہووے۔ بھا عشق دی بھڑکے ہر پاسوں، ہک ٻئے کوں ملݨ دی سک ہووے۔ کھٹ کھیر ہوون، جت جان سڄݨ، ٻیا مقناطیسی چھک ہووے۔ صادق مظلوم زبان ہووے، جو ڳالھ کرے ہک ٹک۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں زور لا تے میں مریض بݨنا، تساں آکھو نا چھک کے سبحان اللہ۔ جے میری حالت نال ہی وقت میں گنجائش نہیں رکھیندا جو حضور دے منبر تے آ تے حضور دا ذکر ہووے، قرآن دا ذکر ہووے، پاک دا ذکر ہووے، بندہ ول گنجائش کردا ہے یا وگار بھگتا وے۔ وگار والی بات نہیں ہوندی، اے پیار والی بات ہوندی ہے۔ تساں پیار نال چھک کے آکھو۔ سبحان اللہ۔ سارے اکھ نوٹی نہیں ٻیٹھا، جیندا ہاں ٹھردا پئے میں سارے کوں دید لئی ٻیٹھا۔ اچی آواز نال۔ دنیا دے اتے تساں ݙیہدے ودے وے، میں ݙیہدا وداں، حسن صاحب وی ݙیہدے ودن، حاجی سلیم صاحب وی، ترائے ݙینہہ دا عرس پاک کریندے، کتنی مولوی ہونن ݙینہہ دے رات دے ترائے ݙیہاڑاں۔ حالانکہ میں آکھیا ادھو ادھ کیتا کر، چلو ٹائم ذریعے زیادہ تے ݙتا نہیں، 15 منٹ تے 20 منٹ تے لے، لیکن اوندا ہک اپݨا جذبہ ہے، ہک اوندی اپݨی، او آہدے کیکوں چھوڑاں سنگت دے بندے۔ لبھیندی اوکھی ہے نبھی، لبھیندی سوکھی ہے تے نبھیندی اوکھی ہے۔ سارے ڄاݨدن، استاد اکبر صاحب ڄاݨدے، اُت لکھا ہے۔ کوئی بندے او ہن قرآن، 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 قرآن لئی ودن۔ انہیں کوں ٻی شے دا ناں گھن طبیعت پریشان تھی ڳئی۔ آل محمد دا ناں گھنوں، اس دے مونجھے تھی ویندن۔ کہیں ویلے آہدن باغی ہن، کہیں ویلے آہدن بھل پن، کہیں ویلے آہدن رل پن۔ انہیں پاگلیں کوں اے پتہ کائنی جو میں کیندے ناں وچ آہداں، نبی دی آل دے ناں وچ آہداں۔ نبی دی آل ہی بغاوت کریندی ہے۔ جیڑھا پاک ݙودھ پیوے، کݙہیں باغی ہو سڳدا نہیں۔ میکوں اللہ دی عزت دی قسم ہے، جیکوں محمد مونڈھے تے چاوے، او باغیاں کوں کئی پتہ ہوندے۔ جیکوں نبی زبان چساوے، کیا باغیاں کوں کئی پتہ ہوندے؟ جیکوں نبی جھولی اچ پاوے، او کیا باغی ہوندن؟ خدا دا بندہ، جیکر محمد دا خاندان بغاوت کر ڳئے، ݙس میکوں ایمان دا بنیاد ٻیا۔ توجہ ہے؟ کئی صرف قرآن، قرآن، قرآن ودے کریندن۔ او نبی دی آل نال واسطہ کائنی۔ ٻئے شودے ہن صرف آل، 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 آہدن ثقلین ڄاݨے تے حسین ڄاݨے۔ انہاں دا قرآن نال واسطہ۔ جیل دے وچ آیا کہ ہوندے کئی ویلے رہ ہے، اے حافظ ہن، اے قرآن دے قاری ہن، خدا دی قسم ایویں جے جیڑھا وی ہے، او قرآن صحیح نہیں پڑھے۔ حضرت وچ میرے فرمائے، جے جیڑھا وی ہے، میں یقینی طور تے آہدا وداں، سݨ کے لوکیں ویلے قرآن دی چس کائنی ہوندی، کیونکہ صرف او آل، آل دا ذکر ہے، قرآن نال واسطہ کائنی۔ میں ہک تہاݙے کنے پچھدا، جیڑھا ہک دا دامن نپے، نبی دے فرمان تے عمل کیتے؟ نہیں۔ چپ کر ڳئے۔ نہیں۔ ٻولو، نبی دے فرمان تے عمل کیتے؟ نہیں۔ نبی سئیں دا فرمایا، ݙوہائیں دا دامن نپائے۔ اے ہک قرآن کوں پکڑی کھڑے، آل دا دامن کائنی۔ ٻیا آل کوں پکڑی کھڑے، قرآن دا دامن کائنی۔ سنیاں، تیکوں مبارک نہ ݙیواں، ہک واری مبارک نہ، ݙو واری مبارک نہ، تیکوں لکھاں مبارک ہوون۔ خدا دی قسم چا تے آہداں، محمد دی آل تیݙے حصے ہے، پاک محمد دا ݙتا ہویا قرآن ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ سئیں، سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ سئیں، سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ کن چئی ودے ہن۔ انہیں آکھے ݙیکھ گھدے وے، نبی سئیں اگر کوئی ایہو جہی ڳالھ ہووے ہا، قرآن تے اے آل توں علاوہ اصحاب دا ناں نہ گھنن ہا۔ نبی صحابہ دا ناں تاں گھدا ہی کائنی، معلوم تھیندے اے ایں کھاتے وچ وی۔ استغفر اللہ۔ توجہ ہووے تاں پڑھاں۔ دل تھیا میرے میں پڑھدا۔ ہوں یار اگلی وار کتاب استاد اکبر صاحب گھن ڳئے ہن۔ ہاں، او اݙے ڳئے ہاسے، میں یار ݙسا ہا، نبی دے صحابہ کہ ملا کوں صحابی آہدن؟ ٻولو وے، کہ ملک کوں صحابی آہدن، کہ خان کوں صحابی آہدن؟ کون صحابی ہے؟ صحابی او ہوندے، صرف نماز پڑھݨ والا صحابی نہیں، نماز پڑھݨ والے کوں نمازی آہدن، روزے رکھݨ والے کوں روزے دار آہدن، حج کرݨ والے کوں حاجی سݙیندن، قرآن پڑھݨ والے کوں قاری تے حافظ سݙیندن، علم پڑھݨ والے کوں عالم سݙیندن، خیرات ݙیوݨ والے کوں سخی سݙیندن۔ میکوں اللہ دی عزت دی قسم ہے، جیڑھے صحابہ ہن تاں اے نماز، روزے، حج، زکوٰۃ، انہیں چیزیں نال، میں تاں صحابی نبی دا عبادت نال نہیں بݨدا، نبی دا صحابی محمد دی زیارت نال۔ بے شک۔ ہاں، ٹھرے وے۔ سبحان اللہ۔ ٻول تاں کجھ کا ٹھردا پئے۔ سبحان اللہ۔ نبی پاک تاں پیا ݙیندے۔ اے نبی دی توہین پئے کرن، نبی دے صحابہ دا گاہی پئے کرن۔ دعا منگ، اللہ پاک نبی دے فرمان دے رڄ رکھݨ دی توفیق ݙے۔ آمین۔ ہاں، زور دا۔ اللہ آمین۔ جواب نال۔ اللہ آمین۔ نبی سئیں دا فرمایا، طوبیٰ لمن رآنی وآمن بی۔ نبی سئیں دا فرمایا، مبارک ہوون۔ نبی مبارک پیا ݙیندے، کہیں کوں حسن صاحب مبارک ݙیوے، خوش تھیا ودے، کہیں کوں کوئی چیئرمین مبارک ݙیوے، خوش تھیا ودے، کہیں کوں مرشد مبارک ݙیوے، خوش تھیا ودے، کہیں کوں استاد مبارک ݙیوے، خوش تھیا ودے۔ میکوں استاد مبارک ݙتی ہے، میکوں مرشد مبارک ݙتی ہے، میکوں چیئرمین مبارک ݙتی ہے۔ میکوں اللہ واسطے تساں ݙسو، جیکوں میکوں میرا پاک محمد عربی مبارک ݙیوے، او کتنا شان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت مصطفیٰ۔ طوبیٰ لمن رآنی وآمن بی۔ نبی سئیں فرمیندے، مبارک مبارک ہے اوکوں، کیکوں مبارک ہے؟ جیں میکوں ݙٹھا وی ہے، ݙیکھ تے ول میں محمد عربی دا کلمہ چا۔ ہاں، سبحان اللہ۔ ایکوں کیا سݙیندن؟ منہ نال کالا ہوندا۔ منہ مٹھا تاں کرو چا۔ میݙا منہ مٹھا کائے نہیں تھیندا صحابہ دے ناں گھنݨ نال۔ صحابی۔ ٻولو، ٻولو، ٻولو۔ صحابی۔ اور تیرے ڳالھ اینڈ تے مقام۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دا ناں کائے۔ ٻولو، صحابہ دا ناں۔ ہاں۔ جو نبی دا ناں فرماوݨ، ناں آکھݨ وی ایندے وچ تے راز کھڑے۔ ہاں۔ اگر اکھ دا راز توں پردہ چاں۔ سبحان اللہ۔ دل تے ٹکاوو۔ سبحان اللہ۔ بس سݨا، ایویں اگر ایویں ایݙے کن کنے ایݙے بھکا سٹو، پر سݨاوݨ دا فائدہ۔ سبحان اللہ۔ اتھ ݙیکھو، تہاݙے سارے ݙاݙے کتھاں ہن؟ ٻولے تے۔ ٹر ڳئے۔ بابے جنہاں دے ٹر ڳئے۔ اوہی ٹر ڳئن، ݙاݙے ٹر ڳئن۔ تساں اساں ہک ݙیہاڑے ٹر ڳئے۔ ٹر ونڄݨے۔ وت اولاد آوݨی، اولاد ہی سوچیں۔ وت انہیں دی اولاد ول اوہی وی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا، جیڑھے میݙے ݙیکھݨ والے، میݙے صحابی ہن، 50 سال میݙے بعد زندہ رہسن، 60 سال زندہ رہسن، آخر انہیں دا ہک ݙیہاڑے دور۔ ول انہیں دے بعد آسی تابعین دا دور، ول اوہو دور وی تابعین دا ختم تھی ویسے، ول تبع تابعین دا دور آسے، ول او ختم تھی ویسے، ول ائمہ مجتہدین دا دور آسے، ول او ختم تھی ویسے، ول متقدمین دا دور آسے، ول او ختم تھی ویسے، ول متأخرین دا دور آسے، او ختم تھی ویسے۔ میݙا پاک نبی علم لدنی نال ݙیہدا ٻیٹھا ہا، نگاہ نبوت نال ڄاݨدا ٻیٹھا ہا۔ جیڑھے میݙے ݙیکھݨ والن 50 سال زندہ رہسن یا 60 سال زندہ رہسن، ہݨ اپݨے دل تے ہتھ رکھیں، بے خدا رہی ورنہ ارمان رہ ویسے۔ نبی کوں علم ہا، میݙے ݙیکھݨ والے جیڑھے 50، 60 سال دے بعد ہوسن کائنا، انہاں دا اعلان کراں کیوں پیا؟ ہیں وجہ واسطے نبی صحابہ دا ناں نہیں گھدا، لیکن آل تے قرآن دا ناں گھدے۔ ہیں وجہ واسطے قیامت تک محمد دی آل ہی رہسے تے رب دا قرآن وی رہسے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ اللہ اکبر۔ حق چار یار۔ یا علی۔ ہاں، ٹھہرے۔ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ قرآن مجید دے اندر، ہݨ میں تیری چس ہے نا۔ سبحان اللہ۔ تساں چس ہے، آؤ تو میں پڑھاں تاں۔ سبحان اللہ۔ قرآن مجید دے اندر ہر بندہ پڑھدے، ہر خطیب پڑھدے، ہر مذہب والا پڑھدے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اہل البیت، اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اکبر کبیرا۔ خالق کائنات اعلان فرمائے، جیڑھی میݙے پاک محمد دی اہل بیت ہے، پتہ تساں کیویں ڄاݨدے وے اہل البیت کون ہن؟ اللہ دی ذات دی قسم ہے، بہت وݙا ہک معنی ہے، بہت وݙا لفظ ہے۔ اگر قرآن توجہ کرو، ݙو گھٹ 80 آیاتاں ایں لفظ آل تے اہل جمایا۔ سبحان اللہ۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ اہل البیت، اہل البیت کیکوں آہدن؟ نبی پاک دے گھر والے۔ کوئی بندہ میکوں ناں چا تے ݙسے، اللہ پاک قرآن اچ چاریں دا ناں گھدے یا پنجیں دا ناں گھدے یا 12 دا ناں گھدے۔ اللہ دی ذات دی قسم ہے، سچ پچھدے وے، میں آہداں نہ چاریں دا ناں اے، نہ پنجیں تے 12 دا ناں اے۔ اگر سچ پچھدے وے تاں پاک محمد دے ساریں دا ناں اے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے۔ اہل البیت دا معنی تھیندے گھر والے۔ ٻولو کون؟ اللہ اللہ، کون؟ گھر والے۔ گھر والے۔ گھر وچ کون کون ہوندے؟ اماں ابا گھر وچ یا ٻاہروں؟ نہ ٻاہروں پچائی ودے تاں ول تاں آکھو۔ یا گھر تے کئی ودے تاں کوئی تاں ݙسو۔ اماں ابا کتھاں ہوندن؟ گھر وچ۔ گھر والا کتھاں ہوندن؟ ٻولو۔ اولاد کتھاں ہوندی ہے؟ گھر وچ ہوندی ہے۔ اللہ پاک فرمائے، اہل البیت۔ ہائے ہائے۔ نبی دے گھر والے۔ ایندا مطلب ہے اماں ابا ہی وچ ہن اہل بیت۔ ازواج مطہرات ہی، ٻولو، وچ ہن اہل بیت، تے نبی دی اولاد وی وچ اہل البیت۔ اے ٹائم کائنی، نہ تاں میں ہک ہک دا ناں گھن گھن تے ݙساں۔ گھر والی تے لفظ اہل دا ٻولیا۔ اماں تے وی لفظ اہل دا قرآن وچ۔ نہ ہوئے میں ذمہ وار۔ سمجھ آندی پئی ہے؟ اوئے ہوئے۔ ہک بات عرض کراں، چلو مثال دے طور تے، اے کوئی نہ کہ جیویں پڑھا ٻیٹھا مریندا ہا۔ سیدنا موسیٰ علیہ السلام، جیڑھے ویلے موسیٰ پاک 300 دئی فرعون منگوائی، کہیں دے ݙدھ کوں، کہیں دے سینے کوں، میرے پاک کلیم اللہ منہ نہیں لایا۔ سݙی تے آ ڳئی اماں۔ قرآن پاک اچ کھڑے، وحرمنا علیہ المراضع من قبل فقالت ہل ادلکم علی اہل بیت یکفلونہ لکم وہم لہ ناصحون۔ 300 عورت آئی ہے، کہیں دے ݙدھ کوں منہ نہیں لایا۔ ہک بی بی بھڄدی ڳئی ہے، فرعون کوں ونڄ تے آہدی ہے، میری ماں ہے، پاک دامن ہے، موسیٰ پاک دی بھیݨ ہئی، آکھے تاں اوکوں سݙ آواں۔ فرمایا، ونڄ سݙ آؤ۔ جݙاں اماں سݙیج تے آئی ہے، اماں پاک جو جھولی وچ پاتے، سیدنا موسیٰ پاک نے کھیر کوں منہ لاتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معلوم تھیندے اہل بیت اماں تے وی۔ ٻولیندے نہیں وے، ٻولیندے نہیں وے۔ اہل بیت، اے لفظ اماں تے وی ٻولیا وے۔ کئی معنی جو کھڑے قرآن وچ، ایویں تلی وٹ دی بات نہیں۔ ٻیا جیڑھا آل سݙیندو، آل، آل محمد۔ سݙیندے وے۔ نبی دی آل دا ناں کیتا تساں داد نہیں چا ݙتی وے۔ آل، ہک آل محمد ہی ہے۔ ٻیا قرآن وچ ذکر آل فرعون دا وی ہے۔ وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا۔ ٻولیندے نہیں وے۔ سبحان اللہ۔ اغرقنا آل فرعون۔ ہݨ کیا آکھسو؟ آل اولاد تاں سݙیندے۔ فرعون دی جو کہ اولاد ہے، متبع ہوون، فرمانبردار ہوون، پیروکار ہوون، تابعدار ہوون، اوکوں لفظ آل نال ٻولیا۔ نبی سائیں فرمایا، کل نقی و تقی فہو من آلی، ہر پرہیزگار، ہر متقی، میں محمد دی آل وچ ہے۔ سمجھ آئی ہے یا نہیں ہے؟ زور دا آکھو، زور دا آکھو، دل جواب۔ آل محمد، اے مٹھا لفظ آیا کھڑے، کوئی بے ایمان منے تے بھاویں نہ منے، نماز اچ آہدا ٻیٹھے، اللہم صل علی محمد و آل محمد۔ پڑھدے وے کائنی وے پڑھدے؟ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ الصواعق المحرقہ دے وچ علامہ امام ابن حجر مکی رحمۃ اللہ علیہ لکھیے۔ سبحان۔ ݙیکھو، میرے ٻئے پاسے نہیں ݙیکھنا۔ 11واں امام، جیڑھے 12 امام ڳݨیندن، اوندے وچ 11واں امام، امام حسن عسکری رضی اللہ تعالیٰ۔ میرے توجہ کرا۔ آپ دے دور وچ عیسائی ہک نامراد آمر ہا۔ کون ہا؟ آمر۔ او اپݨے عمل دے نال لوکیں کوں منویندا ہا۔ آکھیا، تساں میکوں سوال کرو، جیڑھا ڳالھ کریندے وے میکوں کرو، میں کر تے ݙکھیساں۔ او جیڑھے ویلے کر تے ݙکھالے، پچھے لوک منݨ پئے جو او حر ہے۔ تے امام حسن عسکری دا دور ہا، تے غلامیں ونڄ آکھیا، ہیں سݨ ہاں، اے تاں بے ایمان لوک ہے، توں ایمان توں خارج کیتے ودے، صحیح المذہب ہے۔ او نامراد وݙے زور دا عامل، جیڑھی ڳالھ کریے فٹ جواب ݙیندے، جیڑھی ڳالھ کریے اوویں کر تے ݙکھیندے۔ امام صاحب فرمایا، چلو میکوں گھن ڄلو۔ نیوے آلا ہے، نیوے آلا ہے۔ امام صاحب فرمائے، میکوں گھن ڄلو۔ پھر حضرت امام حسن عسکری پاک آئن تاں جو او سامݨے ٻیٹھا، فرمائے، وے صحیح ڳالھ ہے، توں لوکیں کوں بے ایمان ودا کریندیں، اپݨا مذہب ودا سکھیندیں۔ او آکھے، سچی ڳالھ ہے، میݙا مذہب وی سچا ہے، میں وی سچا ہاں پیا، تیکوں جیڑھی شے مناوݨی ہووے، توں آکھ، میں اوویں کر ݙکھینداں۔ حضرت غریب نواز فرمائے، اچھا زور دا ݙینہہ ہے، گرمی ݙاڈھی ہے، اچھا دعا منگ ہاں، اللہ سئیں بارش چا ݙیوے۔ اوندا ہتھ چاوݨ ہا تے بادل دا آوݨ۔ کیا ہی بات۔ کتاب والے لکھے جے عنقریب وسݨ والا ہا، لیکن امام امام ہوئے۔ ہائے ہائے، چھوٹا ہوئے یا وݙا ہوئے، آکھو امام۔ الاؤ الاؤ، آکھو امام۔ امام ہوندے پیا۔ آپ جیڑھے علم امامت دے نال، ایویں توجہ دے نال ݙٹھے، جو ہتھ چائی ٻیٹھا ہا تاں حضرت غریب نواز اوندے ہتھ اچ ہتھ چا پاتے، ہتھ اچ ہاسی مندری، جیڑھے مندری پئی ٻیٹھا، حضرت غریب نواز او مندری لہا گھدی ہے۔ فرمیندن، پلیت دا پترا، چورے ساݙے گھر جا، مقابلے ساݙے نال کر۔ ہائے ہائے۔ ہک عاشق نبی صلی اللہ علیہ وسلم، اوں وچ نبی سئیں دا ہک ناخن مبارک ہا، اے لکئی ودا ہا، او مندری وچ جڑوائی ودا ہا، اے اوندی وجہ کنے امام علم امامت نال ݙیکھ کے فرمیندے، پلیت دا پترا، چوری ساݙا ہووے، چوری ساݙے گھر دے کرے، مقابلے ساݙے، ہائے ہائے۔ اے محمد دی آل دا شان، تہاکوں تاں ایویں مفت مل پئے۔ اللہ دی قسم ہے، قرآن ملے تاں گھر اچ ملے، نماز ملے تاں گھر اچ ملے، روزہ ملے تاں گھر وچ ملے، حج ملے تاں، ٻولیندے نہیں بھیا۔ اے ساریاں چیزاں گھر دے اندر ہن۔ انہاں کنے پچھ ݙیکھو، جیندے ہتھ وچ ہتھکڑیاں ہن، پیریں وچ چولان ہن، دشمنیں دی نگری ہئی۔ اللہ دی ذات ڄاݨدی ہے، انہیں اکھ نال اپݨے ابے پاک کوں جنہیں کُسدا ݙٹھے، سانگے تے سوار تھیندا ݙٹھے، انہیں اکھیں نال جنہیں اکبر تے برچھی لڳدی ݙٹھی ہے، انہیں اکھیں دے نال غازی عباس دے بازو قلم تھیندے ݙٹھن، انہیں اکھیں دے نال جنہیں جناب علی اصغر کوں حلقوم وچ تیر لڳدا ݙٹھے۔ میں ہݨ ٻیاں ڳالھیں کیاں کراں، اللہ دی ذات ڄاݨدی ہے۔ اگر درد پچھدیں تاں میݙے پیر کنے پچھ، کیڑھے پیر دا ناں گھدم؟ امام سجاد۔ میݙا بیمار پیر، اللہ اکبر کبیرا، رت رووݨ والا پیر ہے، درد دا سلطان پیر ہے، درد دا نواب پیر ہے۔ ہک ݙیہاڑے پتر آکھیونے، گفت باقر پدر را، خنداں ترا ندیده‌ام۔ یار، میں اپݨے رونق کھچائے بیٹھے۔ گفت باقر پدر را، خنداں ترا ندیده‌ام، آب نوشی ناخوری چشمان تر دودیده‌ام۔ گفت زین العابدین، غم تازہ کردی اے پسر، تو ندیدی واقعات کربلا من دیده‌ام۔ بھاویں جو چھوٹے جیہاں، توں اگر اکھیں نال ݙیکھیں ہا، دید لاویں ہا، میں ابے دے نال ساری زندگی نیر وہاویں ہا۔ میں کیا کراں، جیڑھے پاک قاسم دی سیج ݙیہداں، اللہ اکبر، وچھی ہوئی سیج ݙیہداں، میکوں قاسم دی سیج یاد آندی ہے۔ جݙݨ میں پاݨی کوں منہ لینداں، میکوں اصغر دی تریہہ یاد آندی۔ 24 سال والا نوجوان ہی کݙہیں کمر ݙینگی کر تے ٹردے؟ ہائے ہائے۔ چٹے وال ہی پئے ویندے۔ اللہ دی ذات ڄاݨدی ہے، کتابیں وچ آندے، جیڑھے ویلے مدینے دے ڳلیاں دے وچ ٻیٹھے ہن جناب امام زین العابدین سئیں، امام حضرت عبداللہ پاک لنگھے جو ہن، بی بی زینب دے گھر والے، ݙیکھ کے فرمائے نے، مسافرا، اے نبی دے خاندان دا دروازہ، اتھوں اٹھی ونڄ۔ فرمائے نے، اٹھݨ دا ہاں جو اٹھی ونڄ۔ میکوں شام دی قید تھکا ݙتے، مکا ݙتے، میں اٹھݨ دا کائنی۔ اللہ فرمائے، خاندان نبوت دا دروازہ ہے۔ فرمائے نے، اتھاں کر زین العابدین آوݨ والا ہے، اتھاں کافراں نبی۔ فرمائے نے، میکوں سنڄاݨ تاں سہی، زین العابدین تاں میں۔ میݙے آکھو تاں سرائیکی وچ سݨواواں، ہک بند آیا کھڑے اللہ واسطے، میݙے پیر امام سجاد کنوں ہک سائل پچھیا آہدے، ایں عمر دے وچ جھک کمر ڳئی اے، کیڑھے درد دی ݙات اے؟ آکھیا پیر سجاد جو کربل وچ تھئے عامر اے حالات اے، لڳدی رڳ بر کوں جئیں ݙینہہ دا ودا ٹردا کمر نوا تے۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان ہاں، ٹھرے وے۔ ماشاءاللہ۔ میݙے پاک امام، لمبی بات نہ کراں، آخری ویلے یزید آکھے تہاکوں رہائی ݙینا، منگ جیڑھا کجھ منگدیں، ٻیاں ڳالھیں میں بیان نمی کریندا۔ ہک فرمائے نے، فجر جمعہ دا ݙینہہ ہے، جمعے دے دوران میکوں خطبہ ݙیوݨ ݙے۔ چلو تھی ڳیا، مکدی ڳالھ کراں، مخلوق کوں پتہ کیویں لڳے؟ مسجد دا دیواراں فل ہن، مسجد دے دیواریں دے نال لوک ٹیک لا کے کھڑے تھئے۔ اللہ دی ذات ڄاݨدی ہے، جݙݨ میݙے پیر خطبہ ݙتے، ݙسو خطبہ کیجھیاں ہا، جیندے کپڑے چولے، چولے کوں بابے دی رت لڳی ہوئی۔ اللہ اکبر۔ جیندے وال مبارک، آکھو اے جیڑھے دردناک، جیندے تے خاک رلی ہوئی، آکھو سفر دا تھکاوٹاں نال اکھیں وچوں رت ودا روندے۔ میݙا پیر، اللہ دی ذات ڄاݨدی ہے، پتے کیڑھے رنگ نال انہیں وقت نبھائے ہوسن۔ میݙے پیر فرمائے، لوگو، جیڑھے ڄاݨدے، تہاکوں ڄݨواوݨا چاہندا، تہاکوں ݙساوݨا چاہندا، میݙے نال زین العابدین علی اوسط ہیوے، میکوں سجاد ہی سݙیندن، میݙا نانا محمد مصطفیٰ ہے۔ میݙی پاک ݙاݙی سیدہ فاطمہ الزہرا ہے، میݙا پاک ݙاݙا مبارک علی المرتضیٰ ہے، میݙا بابا پاک امام حسین سید الشہداء ہے، میݙا چاچا جناب حسن مجتبیٰ ہے۔ فرمیندن، میݙو دید لو ہا، میݙے کپڑے دو نہ ݙیکھو، میݙے زلفیں دو نہ ݙیکھو، میݙے رت رووݨ والے اکھیں دو نہ ݙیکھو، میݙا حال سݨو ہا، انہیں کنے پچھو ہا، کیڑھے ظلم اچ شہید کیتے نے، کیڑھی وجہ کنے ساݙے پابند قید کیتے نے، ترے ݙینہہ دا پاݨی بند کیتے نے، ساݙے پاک 72 دیاں لاشاں تڑپدیاں رہ ڳن۔ اللہ دی قسم ہے، میݙی زبان اچ لفظ نہیں جیڑھے میں بیان کراں۔ جݙݨ پاک سجاد ایہا تبلیغ تے تقریر کیتی ہے، لوک ٹکراں پئے مریندے ہن۔ ہݨ میݙو دید لاؤ ہا، لوک سݨ تے رو پوندے۔ جنہیں اکھیں نال کُسدا ݙٹھا ہوسے، جنہیں اکھیں دے نال تڑپدا ݙٹھا ہوسے، ایمان نال انہاں نال کیا گزری ہوسے۔ جیڑھے ویلے ݙٹھے سی جو دھاڑ دھاڑ دی آواز پئی آندی ہے، جلدی جلدی دے نال آکھے سی، اٹھی مؤذن اذان ݙے۔ اوں اذان شروع کیتی ہے، اللہ اکبر وی پڑھے سی، اشہد ان لا وی پڑھے سی۔ جیڑھے ویلے آئے تاں اشہد ان محمد رسول اللہ، میݙے پیر امام سجاد فرمائے، قف یا مؤذن، مؤذن رک تاں ونڄ۔ اللہ دی قسم ہے، کتابیں والے لکھیندن، یزید دا مونڈھا ہلائے نے، فرمیندن، اوئے پلیتا، تاں سہی، اذان اچ تیݙے نانے دا ناں ہے یا میں سجاد دے نانے دا ناں ہے؟ ہائے، توجہ ہے؟ ایمان نال ݙسو۔ انہیں آکھے تیݙے ظلم ہمیشہ نہ رہسن، تیݙا بے حیایاں، بدمعاشاں، شراباں، عیاشاں ہمیشہ نہ رہسن۔ ظلم جیݙا وی تکڑا سی، بغاوت کون ݙک سڳدا؟ کون ݙک؟ ظلم جیݙا وی تکڑا سی، بغاوت کون ݙک سڳدے؟ جݙݨ تئیں ناں ہے پنجتن دا، سخاوت کون ݙک سڳدے؟ خضر، سچائی دے پیکر کݙہیں مونجھے نہیں ہوندے۔ اے سر نیزے تاں چڑھ سڳدے، تلاوت کون ݙک سڳدے؟ ہاں، سبحان اللہ۔ سمجھ آئی ہے؟ ابا، جیکر خرچے تھیندن تاں چرچے۔ ہاں، سبحان اللہ۔ ہک ڳالھ اے پلے ٻدھا ہے، سچ نہ گھتا ہے۔ میݙا امام کوئی مجبور نہ ہا۔ میں منبر رسول تے ٻیٹھاں، خانہ خدا سامݨے، حافظ القرآن قلندر وقت دی مزار سامݨے، میݙو لکھا ہے، اے ہستیاں میݙے سامݨے ٻیٹھے نہ سڄے کھٻے۔ اگر اللہ دی تقدیر وچ آڑے نہ آوے ہا تاں پورے یزیدیں کوں ہکو علی اکبر ہی کافی ہا، خدا دی۔ ایمان نال۔ ہکو غازی عباس علمدار ہی کافی ہئی، لیکن تقدیر رب دی منی کھڑی۔ رب دی رضا بھلے نہیں میں۔ لوٹا کون؟ فلانا آدھا وڄے سئیں۔ امام حسین شودا پاݨی واسطے پتر کوں چا تے ڳیا کھڑا ہا۔ کہیں طرح میکوں پاݨی تاں ݙیو ہا، وے اللہ دا واسطے حق بدی بیٹھا۔ نانے دی شکل والا پتر کوہائی کھڑے۔ جناب علی دی شکل والا، حضرت عباس جیہاں، عمر جیہاں، ابو بکر جیہاں، میں لمبڑ نہ کراں، 72، 82 قربانی ݙتی کھڑے، باقی او پاݨی ودا منگدا۔ ٻولو۔ اللہ بخشے پیر کامن شاہ صاحب رحمت اللہ علیہ کوں، آپ وݙا جوان ہوئے، جݙاں کیا مثال ݙیندا ہاں کر گھندا۔ فرماوے نا، تریہہ تیکوں لڳی ویندی ہے، دشمن دے گھر دے سامݨے پاݨی دی سبیل کھڑی ہے یا گھڑے بھرے پن، غیرت آلا! پیاس ہی نال ہی، تریہہ مردا ودے، پیسیں اتھوں پاݨی؟ ٻولو وے۔ دشمن دے گھڑے وچوں پاݨی نہیں وی پیندا، دشمن دی لڳی ہوئی سبیل وچوں پاݨی نہیں وی پیندا۔ تیکوں دشمن نال اے جتی غیرت ہے، حسین کوں اتنا ہی کائنا ہئی۔ صحیح ہے، صحیح ہے۔ اچھا، ہک ڳالھ۔ نہ یزید کنے پاݨی منگݨ ڳیا ہا تے رب کنے چا منگے ہا۔ ہائے، ہائے، ہائے۔ اتنی تعداد جو آ جا۔ نہ، نہ، زور دا، زور دا آ جا۔ ہک ڳالھ سمجھݨ دی ہے۔ نہ یزید کنے منگے سی تے رب کنے چا منگے ہا، رب نہ ݙیوے ہا؟ جیڑھا جنت وچ جوڑے بھجوائے سی، کائنا ݙیوے ہا؟ ٻولے ݙیوے۔ جیندے جنت وچ کھامڑے آئے ہن، رب کائنا پاک بھیجا پاݨی؟ جیڑھا کو سجدے لمبے کرائے ہن، کیا رب کائنا منے ہا؟ قرآن پڑھ تے آہداں، اڳے وی کئی واری سݨا، ہک واری نہیں، میں تاں بی بی مریم کوں پاݨی ݙتے سی۔ بے شک۔ جناب ایوب کوں پاݨی ݙے، قرآن دا آیات سارا میݙے سامݨے کھڑے تے حافظ القرآن نال ٻیٹھن تے ہݨ بات تے توجہ کرے اللہ واسطے۔ بی بی مریم کوں پاݨی ݙتے، جناب ایوب کوں پاݨی ݙتے، جناب ہاجرہ کوں پاݨی ݙتے، جناب موسیٰ کوں پاݨی ݙتے۔ قرآن دا آیات گواہ ہے۔ ہیں میݙا کریمہ، پاک ایوب کوں پاݨی ݙتے۔ ہاں۔ صحیح ہے۔ بی بی مریم کوں پاݨی ݙتے۔ صحیح۔ جناب ہاجرہ کوں زمزم ݙتے۔ جناب ایوب علیہ السلام کوں چشمہ پاݨی دا ݙتا ہاوی۔ کیا حسین تیکوں پیارا کائنا ہا؟ اگر پاݨی تاں ݙیوے ہا، ٻیٹھا تاں کربلا دے کنارے تے ہا۔ قدرت جو آواز آئی ہے، تساں ڳالھ نہ بݨو، اے راز دیاں ڳالھیں ہن، عشق دیاں ڳالھیں ہن۔ میان عاشق و معشوق رمزے، کراماً کاتبین را ہم خبر نے۔ تہاکوں انہیں چیزیں دا پتہ کائنی۔ اے عاشق تے معشوق دے، محب تے محبوب دے درمیان ہک راز ہوندن۔ تہاکوں اے پتہ ہے، مریم منگے تاں ݙتم، ہاجرہ منگے تاں ݙتم، موسیٰ منگے تاں پاݨی ݙتم، ایوب منگے تاں پاݨی ݙتم، حسین کی منگے۔ ودھیا جی، ودھیا جی، ودھیا جی۔ اچھا، جݙݨ منگیا ہا تے جوڑے کائنا بھجوائے ہم، جݙݨ منگیا ہا تے سجدے لمبے کائنا کرائے ہم، جݙݨ منگیا ہا تے بولے جنی بھائی یار۔ تساں ہک ݙسو، پیر معین الدین چشتی اجمیری دا شان زیادہ ہے یا میݙے پیر حسین دا؟ میݙے منے دے ہوا۔ حسینی ٻول پوے، حسینی ٻولے۔ کیندا شان زیادہ ہے؟ اچا آواز نال۔ حسین دا۔ ساگر دے تالاب تے پیر اجمیری ڳیا ٻیٹھا بمع خلفاء۔ اٹھی ونڄ فقیر آوے، اٹھی ونڄ۔ راجے کوں ونڄ آکھے، اٹھا کے فقیر۔ عورتاں پاݨی تھئی بھنے، ٻچے تھئی بھنے، سارا شہر پاݨی بھریندے، اے ٻیٹھے تھئی کے جوان تسمے چا۔ اٹھا چھوڑو۔ حضرت کوں اٹھا کے، حضرت صاحب اٹھی ونڄو کہ اچھا فرمایا، میں کوئی قبضے کرݨ تاں نہیں آیا، اتھ نہ ٻیٹھا، اتھ ٻہہ۔ غلام کوں فرمایا نے، ہاں، اے پیالہ ہے۔ استاد، پیالہ پاݨی دا بھریا، وضو شروع کریسوں۔ اوں جو ونڄ تے پیالہ رکھے تالاب وچ، اوہا بڑ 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 تھئی ہے۔ تالاب مک ڳئے، لوٹا بھری جاندے۔ ہاں۔ اے فقیر۔ حال حال مچ ڳئی ہے۔ راجے کوں ونڄ آکھے، آج اٹھایا ہئی تے چاسی چا کے سارا تالاب خالی کیتے۔ او کتھے جو ہے؟ لیکن ہک لوٹے وچ۔ امان۔ کیا بات۔ لوٹے وچ تالاب سارا۔ ہاں۔ ہا تاں راجہ۔ ہاں۔ بھیڄا ہاسی۔ بھیڄا ہاسی۔ کہیں کیتا بھیڄا کائنی ہوندا نا۔ سمجھ ڳئے جیڑھا سارا تالاب پاݨی دا لوٹے وچ موائی ویندے، کوئی رنگ ݙکھلے۔ ہائے ہائے۔ بولو، بولو، کوئی رنگ؟ بولو، بولو، کوئی رنگ؟ تے بھڄ پئے۔ پچھوں راجہ ہا تے اڳوں خواجہ۔ خواجہ۔ سبحان اللہ۔ تیرے ونڄ ݙٹھے، آکھے تیرے، بس کر، بس کر، بس کر، من کے۔ ہاں۔ 90 لکھ کوں جوان کر تے تیری کلمہ چا پڑھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں تہاکوں پچھدا تہاݙے کنے، ایمان نال ݙسو، اے تاں اجمیری بادشاہ ہکے لوٹے وچ سارا تالاب، اگر حسین پاک فرمایا، فرات، اور کیا ہوئے؟ ہاں۔ تساں ݙسو فرات دی جرات ہے؟ بولو وے۔ فرات پاݨی نہ ݙے سڳدا، جرات ہے؟ لیکن حسین کیوں نہیں آکھیا؟ کیوں نہیں آکھیا وے؟ اے راز کون سمجھدے ڳالھ؟ نہیں آکھیا، کیوں؟ اے وجہ ہݨ لکھا ہے۔ حضرت اجمیری ڳیا ودا دین دی تبلیغ فرماوݨ واسطے، دین پھیلاوݨ واسطے، لوکیں کوں کلمہ بولو، بولو، کلمہ۔ حسین دین پھیلاوݨ نہ ڳیا ہا، نانے دا دین بچاوݨ ڳیا ہا۔ ہائے، ہائے، ہائے۔ بولو، نانے دا دین۔ ایں وجہ واسطے حسین پاک پاݨی نہیں منگیا۔ ہݨ میری بات تے توجہ، پاک اجمیری گوݙا رکھ تے کراڑیں دے گوݙ منڈھ اے ڳچی دے اتے رکھ تے کرامت ݙکھائی اے، لوکیں کوں پتہ لڳ ونڄے، کراڑ ٻئے ہوندن، محمد دے غلام ٻئے ہوندن، نبی دے غلام او ہوندن، جیڑھے گوݙے رکھ تے منوا چھوڑیندن۔ حسین گوݙے رکھ کے نہیں منوائے، حسین استقامت ݙکھا تے منوا چھوڑے۔ کائنات کوں پتہ لڳے، کرامت ٻئی شے ہوندی ہے، حسین دی استقامت ٻئی شے۔ ماشاءاللہ۔ ہݨ سمجھ آئی ہے یا ڳئی ہے؟ ماشاءاللہ۔ جیندی سمجھ ہے اوہا۔ ماشاءاللہ۔ ہک ٻجھارت ٻجھے نا، اتنی روز وعظ سݨدے بعد میکوں ݙسیسو، پتہ لڳسے۔ جݙاں کربلا وچ حسین دی پلنگ تاں نہ چئی ودا، کھٹڑے تاں نہ چئی ودا۔ سارے بیبیاں پاک، مستورات، مرد، سارے کربلا دے ٹٻے تے ستے۔ ہک ہستی ہئی جیکوں زمین تے ننھے سمارے۔ نالے سردار، نالے سردار۔ لوگ کوڑ مریندے تاں پرلے ہائے ہائے تے اپݨے آپ کوں تباہ کردا بندہ۔ ساݙا سچ ہوندے والدہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ ہک ہستی ہے۔ ودھیا۔ جیکوں اوکوں زمین تے ننھے سمایا، اوکوں پگھورے وچ سمایا۔